ناظرين اوهان ڏسي رهيا آهيو خبرچار نيوز ۽ آئون آهيان عائشه حيدر ملير رپورٽ سرور ميمڻ جي رپورٽ مطابق سنڌ جي نامياري بزرگ مفتي محمد عبدالله نعيمي شهيد جو ساليانو عرس مبارڪ جامع مسجد يا نعيميه ملير ۾ ملهايو ويو ان موقعي تي 33 عالمن ۽ 50 کان وڌيڪ حافظن جي دستار بندي ڪئي وئي تقريب ۾ مصر جي عالمن شيخ احمد محمود حسن جمال فاروق ازهري سميت ملڪ جي ناليوارن عالمن مشائخن، مختلف درگاهن جي گادي نشينن سميت سياسي سماجي اڳواڻن مفتي منيب الرحمان صاحبزاده، مفتي محمد جان نعيمي، پير حافظ عبدالخالق ڀرچونڊي، ابو الخير زبير، پير محمد صادق قريشي، پير رفيق احمد مجددي، سيد امير احمد بوهري، ڪوڪب نوراني، پير ايوب جان سرهندي، سيد مظفر حسين شاهه، پير ڪرم الله دلبر سائين، ايم ڪيو ايم حقيقي chairman Afaq Ahmed, M B A Yousuf Murtaza Baloch, M P A Saleem Kalamti, صوبائي صلاحڪار سلمان عبدالله مراد رئيس، Shafqat Ali Malkani, S S P Malir Irfan Bahadur, secretary commander brigadier Shabbir Ahmed, wing commander colonel Umar, M N A Sajid Ahmed سميت هزارن جي تعداد ۾ مريدن عقيدتمندن پڻ شرڪت ڪئي. تقريب جي موقعي تي پاڪستان رينجرز جي officer sector commander brigadier Shabbir Ahmed طرفان مفتي عبيدالله جان نعيمي الزهري کي مصر مان عالمي ليول تي ماسٽرز جي ڊگري حاصل ڪرڻ سميت مفتي محمد جان نعيمي، مفتي نذير احمد جان نعيمي، حامد جان نعيمي سميت ٻين کي ديني خدمتون سرانجام ڏيڻ تي اعزازي شيلڊون ڏنيون ويون.